لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله بالغ المداح في أوصافه فما بلغ بالغ معشار ما أوتي بما في البال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله تاه قلبي مذ أتيت وادي النقى فما تاب عن بداد طه تاليا للتالي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ثاب ثابت الذرى من السرى إلى الثرى ثانيا ما ثالثا بل ثانيا الأمثال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله جود من جاد الوجود بجوده جاد الجوى جمعا وفرقا بعد جمع للرجال جال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله حبي حبة في لب قلبي أنبتت حبوبها ما كل حب منه للمحال حال خلي خلة خذلان خوف الخاتمة خالل خليلا خاملا وصفي من الخلخال خال دم دوام الدهر ضائي ما الحضور والشهود دمت في جنات وصل حالة الأبدال دال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ذرعي لو في الهوى ذرعي ذا الهوى مع الأحبة بالنبى ذذ عن القلب الهوى واترك من الأنذار ذا رب ربه لم يعرف ولم يرب ربيبه لكن أضل القوم بالآرال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ضريح مصطفى وزد إقامة به زرت حاميم زاويا عن قلبك الزلزال زال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله سلسبيلا سار فيه سيد السادات سير سلسبيلا تسقى في الحالات كالسلسال سال لا
إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم.
قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين الله رب العالمين. بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضد لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم
الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمله ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. صدق الله العظيم. الفاتحة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحمده على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحمده على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحمده على كل شيء قدير. سبحان الله الحمد لله لا إله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله بحمده سبحان الله العظيم. سبحان الله بحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا تب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع العليم. رضينا بالله ربا بالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا بالإسلام دينا بمحمد نبيا. رضينا بالله ربا بالإسلام دينا بمحمد نبيا. بسم الله الحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله الحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله الحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. يا ربنا واعف عنا امحو الذي كان منا. يا ربنا واعف عنا امحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا.
يا ذا الجلال والإكرام يمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم رضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحابه الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين تابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس سيد الفقيه المقدم الشيخ محمد بن علي بالوي وصوله فروعه كافة ساداتنا علي بالوي إن الله يولي درجات ينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنوارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا الصوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يولي درجات ينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنوارهم ويلحقنا بهم في خير ولطف وعافية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. صاحب الراتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد رضي الله عنه علي بالي صوري فروع بأن الله يولي درجات في الجنة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا لكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل الله منا منكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضراته الخير كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إن شاء الله നമ്മൾ സൂറത്തുൽ മുൽക്ക് പാരായണം ചെയ്ത് യാസീൻ ഓതി ഹദ്ദാദ് റാത്തിബ് ചൊല്ലി ഇനി അസ്മാഉൽ ഹുസ്നയും കൂടെ ചൊല്ലിയിട്ട് നമ്മൾ പ്രാർത്ഥനയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. പരിശുദ്ധമായ ഖുർആൻ നമ്മെ ഓർമ്മപ്പെടുത്തുന്നുണ്ട്. ഇന്ന സ്വലാത്ത കാനത്ത് അലൽ മുഅ്മിനീന കിതാബൻ മൗഖൂത. 5 നേരത്തെ നമസ്കാരം എന്നുള്ളത് മുഅ്മിനീങ്ങളുടെ മേൽ ഫർളാക്കപ്പെട്ടതാണ്. 5 നേരത്തെ നമസ്കാരം അത് സമയം നിശ്ചയിക്കപ്പെട്ടതാണ് എന്ന് ഖുർആൻ പറയുന്നു. ആ നമസ്കാരം
ഒഴിവാക്കിയ നഷ്ടപ്പെടുത്തുന്നവർ, നിസ്കാരം 5 നേരത്തെ നിസ്കാരം നിസ്സാരപ്പെടുത്തുന്ന ആളുകൾ, അവർക്ക് അള്ളാഹുവിൻ്റെ 5 പരീക്ഷണം അള്ളാഹുവിന്റെ ഭാഗത്ത് നിന്ന് അവർ നേരിടേണ്ടി വരും. ഒന്നാമതായി യുൻസഉൽ ബറകതു മിൻ ഉംരിഹി, അതേ 5 നേരത്തെ നമസ്കാരം നിസ്സാരപ്പെടുത്തുന്ന മനുഷ്യൻ, 5 നേരത്തെ നമസ്കാരം ഒഴിവാക്കുന്ന മനുഷ്യൻ, 5 നേരത്തെ നിസ്കാരം ഉപേക്ഷിക്കുന്ന വ്യക്തി, അവനക്ക് 5 പരീക്ഷണമാണ് അല്ലാഹ് നൽകുന്നത്. ഒന്നാമത്തേത് യുൻസഉൽ ബറകതു മിൻ ഉംരിഹി, അവന്റെ ആയുസ്സിൽ നിന്ന് അല്ലാഹ് ബറക്കത്ത് എടുത്തു കളയുന്നതാ. അവന്റെ ആയുസ്സിൽ നിന്ന് ബറക്കത്ത് അല്ലാഹ് ഊരിയെടുക്കുന്നതാണ്. രണ്ടാമത്തെ പരീക്ഷണം എന്താണെന്നറിയോ? അവന്റെ മുഖത്ത് നിന്ന് സ്വാലിഹീങ്ങളുടെ അടയാളം എടുത്തു കളയപ്പെടുന്നതാണ്. അവന്റെ മുഖത്ത് ഈമാനിന്റെ ലക്ഷണങ്ങൾ പിന്നെ കാണുകയില്ല. അവന്റെ മുഖത്ത് നോക്കിയാൽ അവനൊരു മുസ്ലിമാണെന്ന് മറ്റുള്ളവർക്ക് പറയാൻ സാധിക്കൂല. സ്വാലിഹീങ്ങളുടെ മുഅ്മിനീങ്ങളുടെ അടയാളം അവന്റെ മുഖത്ത് കാണപ്പെടുകയില്ല. മൂന്നാമത്തേത് എന്താണെന്നറിയോ? കുല്ലു അമലി യുഅമലു ലാ യുഅ്ജറു, പിന്നെ 5 നേരം നമസ്കരിക്കാതെ എന്തൊക്കെ പ്രവർത്തനങ്ങൾ ചെയ്താലും അതിന് പ്രതിഫലം നൽകപ്പെടുകയില്ല. അവരൊറ്റ അമലും പിന്നെ പ്രതിഫലം നൽകപ്പെടാത്ത അമലുകളായി തള്ളിക്കളയുന്നതോ. 5 നേരം നിസ്കരിക്കാത്ത മുഅ്മിനായ മനുഷ്യൻ, അവൻ എന്തൊക്കെ സൽപ്രവർത്തനങ്ങൾ ചെയ്താലും അതിനൊന്നും അല്ലാഹുവിന്റെ അടുക്കൽ പ്രതിഫലമില്ല. ലാ യുഅ്ജറു. നാലാമത്തേത് പറഞ്ഞത് ലാ യുർഫഉ ലഹു ദുആഉൻ ഇലസ്സമാ, അവന്റെ പ്രാർത്ഥന ആകാശത്തിലേക്ക് ഉയർത്തപ്പെടുകയില്ല. 5 നേരം നമസ്കരിക്കാത്ത മനുഷ്യന് പിന്നെ എന്തൊക്കെ പ്രാർത്ഥന നടത്തിയാലും അള്ളാഹുവിനോട് എന്തൊക്കെ ദുആ ചെയ്താലും ആ പ്രാർത്ഥനകളൊന്നും ആകാശത്തിലേക്ക് ഉയർത്തപ്പെടുന്നതല്ല. അഞ്ചാമത്തേത് എന്താണെന്നറിയോ? ലൈസ ലഹു ഹദ്ദുൻ ഫീ ദുആഇസ് സ്വാലിഹീൻ, പിന്നെ ആ വ്യക്തിക്ക് 5 നേരത്തെ നിസ്കാരം അത് കൃത്യമായി നിസ്കരിക്കാത്ത മനുഷ്യനിക്ക് സ്വാലിഹീങ്ങളുടെ പ്രാർത്ഥനകളിൽ അവനക്ക് പങ്കില്ല. സ്വാലിഹീങ്ങളുടെ പ്രാർത്ഥനയിൽ പിന്നെ അവനിക്ക് യാതൊരു ഹദ്ദുമില്ല. ഇങ്ങനെ 5 രീതിയിലാണ് നിസ്കാരം, 5 നേരത്തെ നിസ്കാരത്തെ നിസ്സാരപ്പെടുത്തിയവൻ, അല്ലെങ്കിൽ 5 നേരത്തെ നിസ്കാരത്തെ ഉപേക്ഷിക്കുന്ന വ്യക്തി, ഈ 5 രീതിയിൽ അവനക്ക് അല്ലാഹു തആല പരീക്ഷണം നൽകുമെന്ന് മഹാന്മാരെ പഠിപ്പിച്ചു. അതുകൊണ്ട് നമ്മൾ നിസ്കാരം ഒരു മുഅ്മിനെ സംബന്ധിച്ചിടത്തോളം അവന്റെ ജീവിതത്തിൽ ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട ഇബാദത്ത് എന്ന് പറയുന്നത് 5 നേരത്തെ നിസ്കാരമാണ്. അത് കൃത്യമായി നമ്മൾ നിസ്കരിക്കണം. അത് ഖളാ ആയി പോകാതെ നമ്മൾ ശ്രദ്ധിക്കേണ്ടുന്ന ഒരു വലിയ ഇബാദത്താണ്. അല്ലാഹു നമുക്ക് കൃത്യമായി മരണം വരെ ഒറ്റ നിസ്കാരവും ഖളാ ആക്കാതെ നിസ്കാരം നിലനിർത്തി കൊണ്ടുപോകാൻ അല്ലാഹുവേ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. പ്രത്യേകമായി ദുആ ചെയ്യാൻ അന്തമാൻ ദ്വീപിൽ നിന്ന്
അന്തമാൻ ദ്വീപിലെ മൊയ്ൻ ക എന്ന് പറയുന്ന എൻ്റെ ഏറ്റവും അടുത്തൊരു സുഹൃത്താണ്. നമുക്കൊക്കെ വേണ്ടപ്പെട്ട വ്യക്തിത്വമാണ്. ഞാൻ അവിടെ 2 വർഷം അവിടെ ജോലി ചെയ്യുന്ന സമയത്ത് എപ്പോഴും നമ്മളോട് ബന്ധപ്പെടുന്നൊരു വ്യക്തിയായിരുന്നു. അദ്ദേഹത്തിൻ്റെ ഇളയ മകൻ ഇബ്രാഹിം ചോട്ടു എന്ന് പറയുന്ന ഇളയ മകന് നാവിന് ചുവട്ടിൽ ചെറിയ അസുഖം വന്നു ഹോസ്പിറ്റലിൽ കാണിച്ചപ്പോൾ സുബ്ഹാനല്ലാഹ് ക്യാൻസർ ആണെന്ന് ഡോക്ടർമാർ വിധി എഴുതുകയും അങ്ങനെ ഇപ്പോൾ 2 മാസമായി അമൃത ഹോസ്പിറ്റൽ മെഡിക്കൽ കോളേജിൽ അഡ്മിറ്റ് ചെയ്യപ്പെട്ടിരിക്കുകയാണ്. അല്ലാഹുവേ, ആ ഇബ്രാഹിം എന്ന ആ സഹോദരൻ നീ ആജിലായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്, കാമിലായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ആജിലായ ശിഫ നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ ഈ മജ്ലിസ് സനിയയിൽ പങ്കെടുക്കുന്ന കുടുംബിനികൾ, കുടുംബാംഗങ്ങൾ, സഹോദരങ്ങൾ, സഹോദരിമാർ, അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെ ആമീനിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ഈ മജ്ലിസിൽ തുടക്കം മുതൽ അവസാനം വരെ ഞങ്ങൾ ഓതിയിട്ടുള്ള ഖുർആനിൽ നിന്ന് ഓതിയിട്ടുള്ള സൂറത്ത് യാസീൻ ഉൾപ്പെടെ സൂറത്തുൽ മുൽക്ക് ഉൾപ്പെടെ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഉൾപ്പെടെ തഹ്ലീൽ ദിക്ർ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന തഹ്ലീൽ ഉൾപ്പെടെ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ എല്ലാത്തിന്റെയും ഹഖ് ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ആ സഹോദരന് ഈ ആജിലായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. പെട്ടെന്ന് നീ ശിഫ എളുപ്പമാക്കണേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. അജ്ജിൽ ശിഫാഅൻ മിൻക യാ റഹ്മാനനാ, അജ്ജിൽ ബിഫത്ഹിൻ മിൻക യാ റഹ്മാനനാ, അജ്ജിൽ ബിഫറജിൻ മിൻക യാ റഹ്മാനനാ. എൻ്റെ ജൂനിയർ ആയിട്ടുണ്ടായിരുന്ന ഒരു സുഹൃത്തിന്റെ ഉപ്പ പെട്ടെന്ന് ആക്സിഡന്റിൽ പെട്ട് ഇന്നലെ ഈ ലോകത്തോട് വിട പറഞ്ഞു. ഹാഫിള് യൂനുസ് അഹ്സനിയുടെ പിതാവ് കോടാല ബഷീർ എന്ന് പറയുന്ന ആ പിതാവ്, അല്ലാഹുവേ നീ മഗ്ഫിറത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ്, മർഹമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ശുഹദാഇന്റെ പട്ടികയിൽ നീ രേഖപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഷഹീദിന്റെ പദവിയിൽ ആ ഉപ്പയെ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എത്ര അപകടങ്ങളെ തൊട്ട്, അപകട മരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെയും ഞങ്ങളെ കുടുംബങ്ങളെയും, ഞങ്ങളെ ഭാര്യമാർ, ഞങ്ങളെ ഭർത്താക്കന്മാർ, ഞങ്ങളെ മക്കള്, ഞങ്ങളെ മാതാപിതാക്കള്, ഞങ്ങളെ ഉസ്താദുമാർ, മശായിഖന്മാർ, ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ട മുഴുവൻ ആളുകളെയും നീ കാത്ത് സലാമത്താക്കണേ അല്ലാഹ്. പരിപൂർണ്ണ നിന്റെ ഹിഫ്ദ് ഹിമായത്ത് നൽകി, നിന്റെ മഹാന്മാരുടെ സംരക്ഷണം നൽകി, ഞങ്ങൾക്ക് നിന്റെ കാവൽ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അതുപോലെ ഹാഫിള് അബ്ദുൽ ഹസീബ് സഖാഫി ചേറൂർ എൻ്റെ ഏറ്റവും അടുത്ത സുഹൃത്താണ്. ഇന്നലെ അദ്ദേഹവും അദ്ദേഹത്തിന്റെ കുടുംബവും ഹജ്ജിന് വേണ്ടി യാത്ര തിരിച്ചു. പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ, ഹജ്ജിന് പോയ ആരൊക്കെയുണ്ടോ അദ്ദേഹം ഉൾപ്പെടെ, അദ്ദേഹത്തിന്റെ കുടുംബം ഉൾപ്പെടെ ഹജ്ജിന് പോയിട്ടുള്ള മുഴുവൻ ഹജ്ജാജിമാർക്കും മഖ്ബൂലും മബ്റൂറുമായ രീതിയിൽ ഹജ്ജും ഉംറയും സിയാറയും ചെയ്ത് തിരിച്ചു വന്ന് കാണാൻ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മള് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലിയിട്ട് ദുആ ചെയ്യുകയാണ്. എല്ലാവരും ഒരുമിച്ച് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ല. അതിന് മുന്നേ
കുറച്ച് സ്വലാത്തുൻ നാരിയ നമുക്ക് ചൊല്ലാനുണ്ട്. അത് ചൊല്ലിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്നയെ ചൊല്ലി നമ്മൾ പ്രാർത്ഥിച്ച് പിരിയുകയാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج تنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة
وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. أسماء الحسنى. بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله
يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما ثنيت على نفسك فلك الحمد ولك الشكر حتى ترضى أرحم الرحيم يا الآج سيدا يا مالك الملوك يا الله സാധുക്കളായ ഞങ്ങൾ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൻ്റെ ഇൽമ് പറയുന്ന മജ്ലിസില് ദിക്ർ ചൊല്ലുന്ന മജ്ലിസാണ്, സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസാണ്, ഖുർആൻ പാരായണം ചെയ്ത മജ്ലിസാണ്, അല്ലാഹുവേ ഹദ്ദാദ് റാത്തിബ് ചൊല്ലിയ മജ്ലിസാണ്, നിന്റെ 99 പരിശുദ്ധ നാമങ്ങൾ പറഞ്ഞ അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലിയ മജ്ലിസാണ്. അല്ലാഹ് കബൂലാക്കണേ അല്ലാഹ്, സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പോരായ്മകൾ എന്തുണ്ടോ നീ പരിഹരിച്ച് സ്വാലിഹായ നല്ല അമലായി ഈ സാധുക്കളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഈ ഓൺലൈൻ മജ്ലിസിലൂടെ ഞങ്ങൾ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഉമ്മമാര് അവരുടെ വീടുകളിൽ നിന്ന് പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നു. സഹോദരിമാരുണ്ട്, ഉപ്പമാരുണ്ട്, സഹോദരങ്ങളുണ്ട്, കുട്ടികളുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാവർക്കും നീ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അവരുടെ വീടുകളിൽ വലിയ ഖൈർ നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മത്തിന്റെ മലക്കുകൾ വന്നിറങ്ങി പോകുന്ന റഹ്മത്തിന്റെ വീടുകളിൽ പെടുത്തണേ അല്ലാഹ്. റഹ്മത്തിന്റെ വീടുകളാക്കണേ അല്ലാഹ്. സർവ പൈശാചിക ശർറുകളിൽ നിന്നും എല്ലാ വീടുകൾക്കും നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. സർവ ശൈത്വാനിയായ എല്ലാവിധ ശർറുകളിൽ നിന്നും നിന്റെ പരിപൂർണ ഹിഫ്ള് നൽകണേ അല്ലാഹ്. നിന്റെ മഹാന്മാരുടെ കാവൽ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഈ മജ്ലിസ് തുടങ്ങി ഈ സമയം വരെ ഇതിൽ പങ്കെടുത്ത ഉമ്മമാരാണ്, സഹോദരങ്ങളാണ്, സഹോദരിമാരാണ്. അല്ലാഹുവേ, എന്ത് മുറാദ് വെച്ചുകൊണ്ടാണോ ഈ മജ്ലിസിൽ ഈ സഹോദരങ്ങൾ സഹോദരിമാര് പങ്കെടുത്തതെങ്കിൽ അവിടെ ഖൽബിലുള്ള എല്ലാ ഖൈറായ ഉദ്ദേശങ്ങളും നിനക്കറിയാം. നീ പൂവണിയണേ അല്ലാഹ്. മാനസികമായ പല രീതിയിൽ വെല്ലുവിളികൾ നേരിട്ട് കൊണ്ടിരിക്കുന്നവരുണ്ട്, പല രീതിയിൽ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, പല രീതിയിലുള്ള ബുദ്ധിമുട്ടുകൾ അനുഭവിക്കുന്നവരാണ്. എല്ലാവർക്കും നീ സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്, പരിപൂർണ രക്ഷ നൽകണേ അല്ലാഹ്. ചൊല്ലിയ അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ യാസീൻ സൂറത്തിന്റെ, ഓതിയ ഫാത്തിഹ സൂറത്തിന്റെ, ഞങ്ങളെ ചൊല്ലിയ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, സാധുക്കൾ ഇതാ ഈ രാത്രിയിൽ നിന്നിലേക്ക് ഉയർത്തിയ
കരങ്ങളാണ്. ഖായിബായി മടക്കാതെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ദിക്റ് കൊണ്ട് ഞങ്ങളെ ഖൽബിനെ ഹയാത്താക്കണേ അല്ലാ. സ്വലാത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ഖൽബിനെ പ്രകാശിപ്പിക്കണേ അല്ലാ. വിശുദ്ധമായ ഖുർആൻ കൊണ്ട് ഞങ്ങളെ ഹൃദയം നീ പ്രകാശിപ്പിക്കണേ അല്ലാ. ജീവിതത്തിൽ ധാരാളം ഖുർആൻ ഓതാനും ധാരാളം സ്വലാത്ത് വർദ്ധിപ്പിക്കാനും ധാരാളം അദ്കാറുകൾ ജീവിതത്തിൽ നിലനിർത്താനും സാധുക്കൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മജ്ലിസുസ് സനിയ കുടുംബാംഗങ്ങളിൽ നിന്ന് കുടുംബിനികളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാ ഖബറുകളിലേക്കും ഞങ്ങൾ ഈ ഓതിയിട്ടുള്ള ഖുർആനിന്റെ ചൊല്ലിയിട്ടുള്ള സ്വലാത്ത് അദ്കാറുകളുടെ മിസ്ല സവാബിനെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ പൊന്നാര ഹബീബ് സയ്യിദുന മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജിവാറിലായി നിന്റെ സ്വർഗലോകത്ത് കുടുംബസമേതം ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. പ്രത്യേകമായി ഇന്നത്തെ മജ്ലിസ് അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ കൂട്ടുകാരന് ഹാഫിള് യൂനുസ് അഹ്സനിയുടെ പിതാവ് കോടാല ബഷീർ എന്ന് പറയുന്ന അല്ലാഹുവേ, ആ പിതാവിൻ്റെ ഖബറിലേക്ക് ഞങ്ങൾ ഹദിയ ചെയ്യുന്നു. അല്ലാഹുവേ, ഖബറിലേക്ക് ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ഓതിയ സൂറത്ത് യാസീൻ നിന്റെ മിസ്ല സവാബിന ഉപ്പയുടെ ഖബറിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അതുപോലെ ഞങ്ങളുടെ ഉപ്പമാര് പലരും 6 അടി മണ്ണിലാണ്, ഞങ്ങളുടെ ഉമ്മമാര് പലരും 6 അടി മണ്ണിലാണ്. ഞങ്ങളുടെ ഭർത്താക്കന്മാര്, ഭാര്യന്മാര്, കുട്ടികള്, ജ്യേഷ്ഠാഞ്ച സഹോദര സഹോദരിമാര്, കൂട്ടുകുടുംബങ്ങളിൽ നിന്ന് പലരും 6 അടി മണ്ണിലോ. ഈ മജ്ലിസിന്റെ ഹഖ്, ഈ മജ്ലിസിന്റെ മിസ്ല സവാബിന ആ ഖബറാളികളിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഫുജ്അത്തുൽ മൗത്ത് ഞങ്ങളിൽ ഒരാൾക്കും നൽകല്ല അല്ലാ. പെട്ടെന്നുള്ള മരണം ഞങ്ങളിൽ ഒരാൾക്കും നീ വിധിക്കല്ല അല്ലാ. അന്തമാൻ ദ്വീപിലെ ഞങ്ങളുടെ സുഹൃത്ത് അല്ലാഹുവേ ഇബ്രാഹിം എന്ന് പറയുന്ന ആ സുഹൃത്തിൻ്റെ രോഗം നീ സുഖപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നാവിന് ചുവട്ടിലെ ക്യാൻസർ ആണെന്നാണ് പറയുന്നത്. അല്ലാഹുവേ, രോഗം നൽകുന്നവൻ നീയാണ്, അത് സുഖപ്പെടുത്തുന്നവനും നീ തന്നെയാ. ശിഫാഇന്റെ ഔദാര്യമാ. നീ ശിഫ നൽകിയിട്ടില്ലെങ്കിൽ ഞങ്ങൾ എന്തൊക്കെ ചികിത്സ നടത്തിയിട്ടും കാര്യമില്ലല്ലോ. ഞങ്ങൾ എവിടെയൊക്കെ പോയി അഡ്മിറ്റായിട്ടും കാര്യമില്ലല്ലോ. നിന്റെ ശിഫ അല്ലാതെ ഞങ്ങൾക്ക് മറ്റൊരാളുടെ ശിഫ ഇല്ല അല്ലാ. നീ ശിഫ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, സഹോദരൻ്റെ എന്ത് രോഗമാകട്ടെ അല്ലാഹുവേ നീ എളുപ്പത്തിൽ സുഖപ്പെടുത്തണേ അല്ലാ. ആജിലായ കാമിലായ ശിഫ നൽകണേ അല്ലാ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് അല്ലാഹുവേ അവർക്കും ഞങ്ങൾക്കെല്ലാം നീ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അതുപോലെ അന്തമാൻ ദ്വീപിൽ നിന്ന് പലരും വിളിക്കാറുണ്ട്, ബന്ധപ്പെടാറുണ്ട്. ഞങ്ങളെ സുഹൃത്തുക്കൾ പലരും പലപ്പോഴായി ഞങ്ങളോട് പല രീതിയിൽ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെയും എല്ലാ ഖൈറായ മുറാദുകളും ഹാസിലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, എൻ്റെ അടുത്ത് പഠിച്ച ശിഷ്യന്മാർ പലരുമുണ്ട് അവിടെ. അല്ലാഹുവേ, ഖുർആൻ മനഃപ്പാടമാക്കിയ ഹാഫിളീങ്ങളുണ്ട്, മുതഅല്ലിമീങ്ങളുണ്ട്. എല്ലാവർക്കും നീ നാഫിആയ ഇൽമ് ഏറ്റി തരണമല്ലാ. ഉഖറവിയായ ഹാഫിളീങ്ങളിലും ഉഖറവിയായ ആലിമീങ്ങളിലും അവരെയും ഞങ്ങളെയും നീ പെടുത്തണേ അല്ലാ. ദുനിയാവിൻ്റെ ആളുകളാക്കല്ല അല്ലാ. പഠിച്ച ഇൽമനുസരിച്ച് പ്രവർത്തിക്കാനും അല്ലാഹുവേ മരണം വരെ ദീനിന്റെ ഖിദ്മയിലായി ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളിൽ നിന്ന് ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ഞങ്ങൾക്കെല്ലാം നിന്റെ പൊരുത്തത്തിലായി ത്വഅത്തിലായി കാമിലായ ആഫിയത്തോടുകൂടെ ആയുസ്സിനെ നീട്ടിത്തരണേ അല്ലാ. ഒരപകടത്തിലോ അപകട മരണത്തിലോ ഞങ്ങളിലൊരാളെയും നീ പെടുത്തിക്കളയല്ല അല്ലാ.
ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ഹജ്ജിന് പോയി അവർ മക്കയിലാണ്. അല്ലാഹുവേ ആ ഹാജിമാർക്കെല്ലാം നല്ല രീതിയിൽ ഹജ്ജും ഉംറയും സിയാറത്തെല്ലാം ചെയ്ത് ഹജ്ജിൻ്റെ എല്ലാ അമാലുകളും എല്ലാ നുസുക്കുകളും പൂർണ്ണാർത്ഥത്തിൽ എല്ലാം കാമിലായ രീതിയിൽ നിർവഹിച്ച് ആഫിയത്തോടുകൂടെ തിരിച്ചു വന്ന് കാണിക്കണേ അല്ലാഹ്. നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ വീടുകളിൽ ഈ മജ്ലിസുസ് സനിയയുടെ എല്ലാ കുടുംബങ്ങൾക്കും നീ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. മജ്ലിസുസ് സനിയയുടെ എല്ലാ കുടുംബിനികൾക്കും നീ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ വലിയ സന്തോഷം മരണം വരെ നിലനിർത്തി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ربنا عليك توكلنا وإليك نبنا وإليك المصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما ولا تجعل منا ولا فينا ولا معنا شقيا ولا مطرودا ولا محروما. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بفضله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. എല്ലാവരും ദുആ ചെയ്യണമെന്ന വസിയത്തോടെ അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.